Saker jag gör på min fritid. أشياء أفعلها في وقت فراغي. مرحبا، أهلا وسهلا فيكم درس جديد. رح ناخذ بهذا الدرس موضوع الشغلات اللي بتعملها في وقت فراغك. Saker jag gör på min fritid. Saker أشياء أنا gör يفعل på min fritid في وقت فراغي. الموضوع كتبته باللغة السويدية وكمان مترجم من اللغة العربية. بتمنى من قبل ما نبدأ الدرس إنه ما تنسوا تشتركوا بقناتي على اليوتيوب تعلم أكثر مشان يصلكم كل شي جديد. إذا كان عندكم أي أسئلة أو أي استفسارات فبتمنى إنه تعلقوا على الدرس مشان أقدر جاوب عليكم. Saker jag gör på min fritid. أشياء أفعلها في وقت فراغي. Jag gör mycket på min fritid. إنه أنا عم أفعل الكثير في وقت فراغي، يعني عم ساوي شغلات كتيرة في وقت فراغي. Jag gör mycket. عم ساوي شغلات كتيرة. Jag älskar att laga mat. älskar يحب. laga mat يعني يطهي الطعام، يعمل أكل. Jag gymmar. عم روح على النادي وعم أتدرب. Jag lyssnar på musik. إنه عم استمع للموسيقى. Jag lyssnar på musik. إنه استمع للموسيقى. Jag träffar mina kompisar. träffar يقابل يعني يشوف. mina kompisar أصدقائي. och spelar يلعب datorspel يعني ألعاب الحاسوب. pratar om politik och om många andra intressanta ämnen. pratar om politik يعني هون فيك أما تكتب إنه نحن عم نلعب ألعاب الحاسوب لما بتشوف رفقاتك mina kompisar، أو تكتب إنه نحكي عن البوليتيك السياسة، نحكي عن مواضيع سياسية. och om många andra intressanta ämnen، أو مواضيع أخرى مشوقة أو مثيرة للاهتمام، يعني مواضيع كتير أنتم مهتمين فيها. mina vänner إنه أصدقائي. är mycket smarta يعني كتير أذكياء. och roliga مضحكين جدا يعني. mina vänner أصدقائي smarta أذكياء och roliga مضحكين جدا، لأنه هون كتبنا mycket يعني كثيرا أو جدا. فقرة جديدة. på helger har jag ingen skola. في أيام العطل ليس لدي أي مدرسة. helg يعني عطلة. på helger أيام العطل. jag åker runt i stan i min kompis bil. إنه أنا عم أتجول حول المدينة في سيارة صديقي. jag åker runt يعني عم أتجول. i stan أو فينا نكتب i staden. i stan هي اختصار من staden يعني المدينة. i min kompis bil في سيارة صديقي. om vi har lyckats spara tillräckligt med pengar så åker vi till en annan stad nära oss. om vi har lyckats إنه إذا نجحنا. spara في ادخار إنه يجمع مصاري. tillräckligt med pengar ما يكفي من المال. så åker vi فبنروح بالسيارة till en annan stad إلى مدينة أخرى nära oss قريبة منا. إذن om vi har lyckats spara tillräckligt med pengar، إذا نجحنا في ادخار إنه ما يكفي من المال، مقدار كافي من المال، فنقوم بالذهاب إلى مدينة أخرى قريبة منا. åker يعني يذهب ولكن بالسيارة مو مشي. vi försöker spara pengar nu. نحن هلا عم نحاول توفير المال أو ادخار المال. ليش؟ för att åka till Barcelona.
för att åka till Barcelona. إنه مشان نروح لمدينة برشلونة في إسبانيا. Vi kommer göra det. رح نساوي هالشغلة. Vi kommer göra det under denna sommar. يعني في هذا خلال هذا الصيف. يعني هالصيف اللي الجاي رح نقوم بفعل هذا الشيء. رح نقوم بهالشغلة. Om vi lyckats spara tillräckligt. بشرط إنه lyckats إذا نجحنا spara tillräckligt إنه إذا نجحنا في ادخار ما يكفي من المال للذهاب. إذن vi kommer göra det under denna sommar om vi lyckats spara tillräckligt. رح نقوم بهالشغلة في هذا الصيف. Om vi lyckats إذا نجحنا spara tillräckligt. spara يدخر tillräckligt ما يكفي. وlyckats ينجح في فعل شيء ما. Efter skolan tränar jag. بعد المدرسة عم اتدرب. Träningen gör mig piggare. التدريب يعني لما بتروح على النادي gör mig piggare إنه بتخليني نشيطا أكثر. piggare نشيط أكثر. gör mig يجعلني piggare نشيطا أكثر. Och får mig orka att göra mer. och får mig orka att göra mer. إنه بيخليني قادر إنه أفعل الكثير. att göra mer يفعل أكثر. Jag joggar. joggar معناتها يعدو. في عندك كلمة springer معناتها يركض. ولكن joggar إنه ركض على الخفيف يعدو. springer يركض. joggar يعدو. إذا على سبيل المثال في عنا أول شيء كلمة go أو كلمة promenera اثنيناتهم معنى يتمشى أو يمشي. عندك كلمة joggar إنه مشي على السريع أو ركض خفيف. بعد عندك springer يركض. إذن أول شيء go promenera يمشي. بعدين عندك كلمة joggar معناتها يمشي على السريع أو يركض على الخفيف. الركض خفيف. عندك springer يركض. Jag joggar أنا أعدو أو أمشي بطريقة سريعة i en skog في غابة som är nära قريبة mitt hus قريبة من منزلي. Den är mycket fin. شايفين؟ den عائدة على السكوغ مشان هيك أخذنا den ما أخذنا det. den är mycket fin يعني الغابة جميلة جدا. Efter skolan tränar jag. بعد المدرسة عم أتدرب. Träningen gör mig piggare. التدريب عم يخليني إنه أصير نشيط أكثر. och får mig orka att göra mer. والتدريب عم يخليني إنه قادر على إنه أفعل أكثر. Jag joggar أنا أعدو i en skog في غابة som är nära قريبة mitt hus منزلي في غابة قريبة من بيتي أو منزلي. Den är mycket fin. الغابة جميلة جدا. Den عائدة مثل ما قلت لكم للغابة. En skog. Det är höst nu i Sverige. Det är höst nu i Sverige. يعني höst فصل الخريف. إنه فصل الخريف. nu الآن i Sverige في السويد. Lövens färger är vackra. löv معناتها أوراق الأشجار. Lövens färger يعني ألوان أوراق الأشجار är vackra جميلة och magiska سحرية. Det är höst nu i Sverige. Lövens färger är vackra och magiska.
Jag älskar hösten i Sverige. أنا بحب فصل الخريف في السويد. älskar يحب. Jag gillar أنا بيعجبني gillar بيعجبني att gå till nya platser och fotografera. Jag gillar att gå أنا بحب إنه اذهب إلى nya platser أماكن جديدة och fotografera وإنه صور. Jag har en mycket bra kamera. أنا عندي كاميرا جيدة جدا. Jag har إنه أنا لدي en mycket bra جيدة جدا كاميرا جيدة جدا. Jag älskar att lära mig nya saker. فينا نكمل på min fritid. يعني أنا بحب إنه أتعلم أشياء جديدة في وقت فراغي. في وقت فراغي. وهون عنا سؤال، يعني هاي نهاية الموضوع، فبتسأل واحد في نهاية الموضوع vad gör du på din fritid؟ إنه شو عم تساوي بوقت فراغك؟ إذا أنت بتقول أحب أن أتعلم أشياء جديدة في وقت فراغي. ماذا تفعل أنت في وقت فراغك؟ Jag älskar att lära mig nya saker på min fritid. Vad gör du på din fritid؟ وكتبت بعض الأشياء الإضافية إذا كنت حابب تكتبها في موضوعك فأنت حر. saker man kan göra på sin fritid أشياء يمكنك فعلها في وقت فراغك. إنه فيك تجمع att samla frimärken. frimärken إنه طوابع بريدية. frimärken att samla يجمع. عندك att cykla إنه بتقود دراجة أو بتركب بسكليت وبتروح لأماكن جديدة. att cykla. في عندك att spela يلعب. att spela fotboll spela basketboll كرة سلة كرة قدم فوليبول واللي بدك إياه. عندك att leka med sin hund إنه تلعب مع كلبك. فيك تقول att leka med sin katt. att leka med sin papegoja إنه تلعب مع قطتك katt. papegoja إنه عندك بغبغاء. عندك att fiska يصطاد إنه تروح وتصيد سمك يصطاد السمك. att fiska. عندك att åka skidor إنه تتزلج على الجليد أو على الثلج. تتزلج على الثلج. att promenera مثل ما قلت لكم قبل هلا معناتها يمشي. att promenera يمشي. عندك att läsa böcker. عندك كلمة en bok ومعناتها كتاب والجمع من بوك هي böcker كتب. فهون att läsa böcker إنه تقرأ كتب في وقت فراغك. وهيك بيكون خلصنا الدرس. بتمنى إنه ما تنسوا تشتركوا بقناتنا على اليوتيوب تعلم أكثر مشان يصلكم كل شي جديد. وإذا كان عندكم أي أسئلة أو أي استفسارات فبتمنى أن تعلقوا على الدرس مشان أقدر جواب عليكم. بتمنى لكم التوفيق وشكرا كثير لمتابعتكم. هيدو och lycka till!